سلام سلام فتوى تخطات المدبية حبز لكم وسلامكم بزحن داولكم لومون كم تلمود حدا حبريتا حيزلكم مزيزل لكم لومناكم زابطل حبريتا دما بوليس جرمن لومي أمسي زوصو حدا حبريتا لو زي حبريتا زي دما بزعابا زاخلت عيدا تقوريسا نفسباتي تدوري استرخبت إيرتراوي تحافتنا دحري نافتي معسكر بمخات لومي بوزح زبال حبريتا حيزو وصيلو زي حبريتا زي دما بوتوم أفتي معسكر مساعزنا ورن كومو دما نتاوانا عركا بمتياقن فلي زبل حبريتا حيزوم يركو كابزي حليف دما نافتا غزا مواتيت مالتون بدقة غزا كم زنبرا زفلتيو نافتي غزا خيرمون زرخو مشتر آلو نايزا حفتنا زياك اتالي سب دما لومي ملء لملء تراغاقي صلو ناتمالي غزاون فتشوم آلو اتي زت نورلو زنبرات غزا مالتيو باركس نزين زعمو سلو حبريتا تاتنواخم كنبرينا سكاب مجرشا حابركمنا نمسنح دما حدش يسخون سبسكرايب ناولكم عبالاتنا دما لايك شير ناولكم مدباتنا سكاب مجرشا حابيركم ناصنحو بوليس جيرمان دحري بوزح مرمرا لومي زوصو حاد حابريتا لو زي حابريتا زي دما فلي زبل يكافتي حلف زنبرا مالتيو زي دما نافتي معسكر بمخاد افتي معسكر زركو سوات بمتيا زحزو حابريتا لو زي حابريتا زي دما مسم حزاون تراخيو لو اتا محزاون بوزح زبل حابريتا كم زهاوت يو اناقلص زركب مالتيو كم زفلت كلتا ايدا قوريصوم اب اسفالت يوم دوريوما دحري ازي دما تنخلت ايدنا مرمرا كفلي بمرح ابتي ايدا بزنبر 10 يرتراويت مخانايا تفليتا بتوسخ دما اب معسكر كم تنبرون حابريتا هيوم نيروم يوم كابزي حليف دما غوال سلسته ورحي هصان كم زنبرتا اذا هصان زيادما افتي بيت كريستيان تدوريا كم ترخبتون ان حبرو صنيحم يوم بوليس جيرمن نمعخنا زينا جيرمن مالتيو مباركس دحري بوزح مرمرا مالتون بوليس جيرمن بوزح سرحاتي ناسرح كم زلو اب مغلصيو حابيرو نيريو قدمي استوسن معاتي نتا عشل ويدما نتا حسن اب بيت كريستيان زدوريتا ماكينه سيليفر ذا عينتا مخانا تفليتو نزا سيليفر ماكينه دما بتفتش بسفلالين اتسبعيا كم زحزايو تراغاغيص نيرو مالتيو كابزي حليف دما بزحات ارتراويان افتي معسكر زنورو يخنو افتي دغه نمنتاينا معسكر موصيو زي طيق بزو حبريتا كوسد كوم دما اتي سبعيا كتحزنا لو ناولون بزو حبريتا اناغلصو نيرم يم ازي سبعيا كتحزنا لو زولو مخنيات نايزا حفتنا زيا غدات كغاطم ناب سنبت ناب سوني زصبح انتخون اتي بعل غزا زبال دمانا يدهايو كابسني اتحيزو تمز طفاي زفلت نزي وندما طرطاري افتي سبعيا حاديرو ازي سبعيا زي كتحزنا علو زيغنتون كنغرنا لو ناورو توم نبرتي جيرمن تولرت ارترا زخونو حساوم اندقرو نيرم يم بوليس جيرمن دما ناتاتهم حرتون كوم دما بتناي وعلو سرحتن نيتا حصان زدبريتا ماكينه رقيوا كوموتي سبعيا وي دما قتيلو توهايل استرتر زلا اكل دما افرنساي كم ستحزيو حابير نيرو نغر جن لومي دحري بزح غزي نما عسكر خيدو زو حزو وي دما زرخو حابريتا لو مالتيو باركس افتي معسكر مسخده بزح حابريتا ايو رقيو زي دما ملء لملء نايزا حفتنا زيا هيوت متفي وي دما قتالي إيدا قوريسو ناو سبقاتي زداليا من ايو ويدما اكلا ايو زبل حابريتا ايو مرخيو مالتي كورا سمعتنا مباركس ازا حفتنا زيا بقدام نافتا عركا دويلا كم زنبرت يو تراغاقيس زلو عركا دما افتي معسكريا انا نبرت رخيو ما زلو بقدام مالتون نافتا عركا بمدوال بيت كريستيان نكتخيد يا قوصيراتا نيراتا عركا وقن ايتمچيان افتي غزين السو دما مسباي خيد يلا نتا عركا تبال زلا حبيراتا كم زنبرت لومي بوليس جيرمان مصنعاتو አረጋግይጽሎም ባርከስ ነዛ ዓርካ መስረኸዋ ብዙሕ ሓበሬታ እውን ተቐቢሎም እዮም ማለት እውን እዛ ሓፍትና እዚኣ ካብ ኢትዮጵያ ናብ ጀርመን እስካብ ትኸይድ ሓደ ዓመት እያ ጌራ እናተባሃለት እያ ጓል 3 ወርሒ ህፃን እውን ኣላታ ዝበለት እንትኸውን እዛ ዓርካ መባልዕታ መሳቴታ ዝኾነት ሰብ ማለት እዩ ብተወሳኺ ድማ ምስ ሰብኣያ እውን ብዙሕ ስምምዕ ከም ዘይነበረ እያ ወሲኻ ሓቢራትሎም ዘላ ማለት እዩ ነዚ እውን ድማ ነቶም ፖሊስ ጀርመን ጽቡቕ ፈትረኺቦም ለና ተባሃለ ብስተፈላለዩ ወሃብ ትሪተውን እንዳተገለጸ ዝርከብ ማለት ኩራ ሰማዕትና እቶም ተወለድቲ ኤርትራ ነበርቲ ኣብ ጀርመን ዝኾኑ ናይዛ ሓፍትና እዚኣ ቅትለት ከምቲ ናይዚ ናይ ወድና ጳውሎስ ዳዊት ኮይኑ ንኸይተርፍና ወሉ ስጋቶም እናቕመጡ ዝነበሩ እንትኾኑ ማለት እውን ህፃን ጳውሎስ ቀታሊዩ ኣይተፈለጠን ሞይቱ ኣብ ባሕሪ ተረኺቡ ድሕሪ ግን ናብ ማሕበራዊ ሚድያ ኣይተጋለጸን እቲ ቀታሊ ግቡእ ዝኾነ ፀፅዓት እውን ኣይተባሃወይ ነዚ እውን ድማ ብዙሕ ሰብ ናይዛ ሓፍትና እዚኣ ኣማ
ኣውታውን ፈሪሕሉ ዝነበረ ማለት እዩ ፍላይ ድማ ካብተን ክልተ ኢዳ ወፃኢ ካሊእ ኣካላት ኣይተረኸበን እዚ ኣካላት እዚ ንክርከውን ብዙሕ ኣስተዋፅኦ እዮም እናገበሩ ዝርከቡ እዞም ኤርትራውያን ማለት እዩ እምበሃር ከስ ካብዚ ብዝተበገሰ እዩ ፖሊስ ጀርመን ናብቲ ማዓስከር ብምኻድ ንመሓዛኣ ረኺቡ መሓዛኣ ድማ ናብቲ ገዛ መሪሓቶም ዘላ ማለት እዩ ምክንያቱ እዛ ሞይታ ዘላ ወይ ድማ ክልተ ኢዳ ተቆሪፃ ዘላ ብደገ ገዛ ከም ዝነበራ ዝፍለጥ እዩ ማለት እውን ሓሪሳ ዝወለደትሉ ገዛ ነይርዋ እዩ ናብቲ ገዛ ኣብ ዘምርሐትሉ እዋን ግን ኣብኡ ዝነበረ ንብረት ማለት እውን ናይ ሰብኣያ ዝበሃል ንብረት ተላዒሉ ከም ዝኸደ እዩ ሎሚ ተረጋጊፁ ዘሎ ማለት እዩ እምበኣርከስ እቲ ሰብኣያ ካብቲ ገዛ ክወፅእ ከሎ ኩሉ ክዳውንቲ ይኹን ንብረቱ ሒዙ ከም ዝወፀ እቲ ገዛ ግን ጥርሑ ከም ዝተረኸበ እዩ ሎሚ ፖሊስ ጀርመን ኣረጋጊፁ ዘሎ ነዚ እዩ እውን ድማ እዚ ፍጻሜ እዚ ፈፂምዎ ክኸውን ዝኽእል እቲ ምስኣ ዘሎ በዓል ገዛ እዩ እናበለ ሓበሬቱ እናቕመጠ ዝርከብ ማለት እዩ እዚ በዓል ገዛ በርግጥ ቅድሚ ዝተወሰነ መዓልቲ ብዝተገበረ ሓለዋ ኣብ ፈረንሳይ ተታሒዙ እዩ ነገር ግን ቀቲሉ ኣይቀተልን ዝብል ሓበሬታ ግን ኣይተሰምዐን ነይሩ ነገር ግን ሎሚ እቲ በዓል ገዛ ሙሉእ ልሙሉእ ቀቲልዋ ክኸውን ኢሎም ኣብቲ መግለፂ ኣውፂኦሞ ኣለዉ ማለት እዩ ነገር ግን ድሕሪ ሓደ መዓልቲ ግን እዚ ሚስጥር እዚ ዕላው ከም ዝገብርዎ እውን ኣብቲ ፅሑፋቶም ገሊፆም ይርከቡ ማለት እዩ ክቡራት ሰማዕትና እምበኣርክስ እዚ ክኸውን ዝኸኣለ ብሓፈሻ እታ ዓርካ ወይ ድማ መባልዕታ መሳቲታ ዝኾነት ኣብቲ ማዓስከር ምስኣ ትነብር ዝነበረት እያ ብዙሕ ሓበሬታ ሒዛትሎም ፀኒሓ ዘላ እዚ ሓበሬታ እዚ ድማ ምስ ሰብኣያ ምስ ምዕማዕ ከም ዘይነበሮም ከምኡ ድማ ቀቲልዎ ክኸውን ከም ዝኽእል እውን ዘረባኣ ኣሕሊፋላ ማለት እዩ ክቡራት ሰማዕትና እምበኣርክስ እዚ ዝተዓዘበ ፖሊስ ጀርመን ለዚ ዝመስል ስፍሕ ዝበለ መግለፂ ኣውፅኡ ዝርከብ ነታ ዕሸል ኣብ ኣፍ ደገ ቤተክርስትያን ዘብፅሐታ መኪና እውን ሲሊቨር እያ እታ ሲሊቨር መኪና ድማ እቲ በዓል ገዛኣ ይሕዛ ከም ዝነበረ እዩ ተረጋጊፁ ዘሎ ማለት እዩ ካብዚ ብዝተበገሰ ድማ ፖሊስ ጀርመን ነቶም ኣብ ማዓስከር ፀኒሖም ምስክርነት ዝሃብዎ ምስጋኑ እናቕረበ እዩ ዘሎ ማለት እውን ናፍቲ ማዓስከር ወይ ድማ መዕቆቢ ተዘይኸይድ ነይሩ እዚ ዝኣክል ሓበሬታ ኣይምረኸበን ናፍቲ ገዛ ከይዱ እውን ፈተሻ ኣይምገበረን ነይሩ ማለት እዩ ስለዚ ግን ናፍቲ ማዓስከር ከይዱ ዝረኸቦ ሓበሬታ ፅቡቕ እናበለ እዩ ዝርከብ ማለት እዩ ክቡራት ሰማዕትና እዚ ሰብኣይ እዚ ወይ ድማ ኣፍቃሪኣ ተታሒዙሎ ካሊእ ዝቐረየ ግን እቲ ኣካላታ ኣበይ ከም ዘሎ ግን ብሕጊ ክሕተሓዝ ከሎ ክናገር እዩ እናተባሃለ እዩ ዘሎ ማለት እዩ ክቡራት ሰማዕትና ኣብታ ስፓልቲ ክልተ ኢድ ጥራሕየን ተረኺበን ካሊእ ኣካላት ኣይተረኸበይ ብዙሓት ሰባት ድማ ኣራዊት በሊዕዋ ከይኾን ዝብል ጭንቂ እውን ኣሎ ነገር ግን እንድሕር ደኣ እቲ ኣፍቃሪኣ እዚ ብሕጊ ተታሒዙ ኣበይ ከም ዘላ ትገበን ብኸመይ ከም ዝተፈፀመ እውን ምንጋሩ ኣይተርፎን እናተባሃለ እውን ይርከብ ማለት እዩ ክቡራት ሰማዕትና እታ ኣብ ቤተ ክርስቲያን ዝተረኸበት ዕሻላ ግን እስካብ ሕዚ ኣብ መንግስቲ ከም ዘላ እዩ እንዳተሓበረ ዝርከብ ንቤተሰብ እውን መልእኽቲ ኣመሓላሊፎም ነይሮም እዮም እቶም ቤተሰብ እውን እስካብ ሕዚ ምንም ምላሽ ኣይሃዊ ዘለው እታ ዓርካ ግን ኣብቲ ማዓስከር ስለ ዝነበረት እያ እዚ ዝኣክል ሓበሬታ ሂባ ዘላ ማለት እዩ እምበኣርክስ ንዝነበረና ፃንሒት ካብ ልቢ እናመስገና ኣብ ዝቕፅል መደባትና እስካብ ንራኸብ ሰላም ሰናይ ፃንሒት ይጎረልኩም